يس رڪارڊ اچ سڪر اچو سر. ڀيڻ خبر پئي آهي ته ساڻ واري. ٽائيم وٺ ٿورو ٽائيم وٺ 2 سيڪنڊ ويهه. اچڻ سائين. ويهان. ها ڇوڪري پهريان پڇندئي نه. نه نه ڇوڪري جو ناهي سڪندر جو آ. ٺيڪ آ. ويهه نه ويهه نه ويهه پر اچي معنيٰ ها ٽائيم وٺ ٿورو. ٻيهر اچو. اچو ٻيهر اچو. سڪندر 2 سيڪنڊ تو سڄا اچي ٻاهر. اچو سنا. اچو. اچو. وڃ سڪندر کي ڏسو. ڀيڻ خبر پئي آهي ته سانول جي مينهن ان ڀر واري ڳوٺ ۾ پيرو لڳو آهي. اڃا هڪ چڪر ورائي ڏي. هڪ چڪر ورائي ڏي سنا جيئن اچڻ سان تون هن کي چئجانء ادا ڇا ٿيو؟ ها ڇا ٿيو؟ پوء تون چئيس. ادا ادا جو حال ڇا ٿيو؟ ته ٿورو هو به موومينٽ اچي پروفائل ٿي وڃي توهان به سڌا ٿي وڃو ٺيڪ آهي نه. سڄي بات تون چئجانء سنا ادا ڇا ٿيو؟ ڪيميرا هڏي ٿي. هي ڏسو ممتاز خاصخيلي جي پنهنجي تياري ۾ لڳو پيو آهي. ٿورو اندر ٿي اچو نه. ڪيو اچو. تون اچ. هلي اچو اچو سڪندر کي ڏسو. نڪري اچو ٻاهر. پوتي ٺاهيو. ادا. ادا ڏي حال احوال ڇا ٿيو آهي سڪندر جو؟ ڀيڻ خبر پئي آهي ته ساڻ واري مينهن جو پيرو ڀر واري ڳوٺ ۾ لڳو آهي. اڇا. هلو بس ايترو. اچو اينڊ ڏي. اوي يار سڪندر واري جا چئو. اها موبائل ته کڻ ڏي مون کي. ها پنهنجو جيڪو آ سو سڪندر تنهنجو. نه ويندي مان ويٺو آهيان مان ذميوار آهيان. مان به اوڏانهن وڃان ٿو. تنهنجي موبائل وئي منهنجو ڪم آ. لک جي هجي توکي مان ڏيندم بابا. نه ڪجو. معنيٰ هاڻي اندر ويندي سمجهه هٿيار کڻڻو ٿو وڃي. ٺيڪ آ. اڇا اندر ويندم. ها. مان به اوڏانهن ٿو وڃان. يا انهن جي هٿ هٿ خالي آهيا. هٿ هٿ هن جي ناهي. ها مان به اوڏانهن ٿو وڃان. آئوٽ ٿيڻو آ يا بيٺو. ها آئوٽ ٿيندي. ادا پر ٿورو خيال ڪجو. ٺيڪ آ the. اتي بس ڪٽ هجي بس. ڇو ته ها انهن جي ڪپڙن جو پرابلم هيو. جيڪو آهي نه موٽي جو ڀاء سان گڏ آهي. آئوٽ نه ڪري. ها نه ٿو ڪري. ها آئوٽ نه ڪري. مان به اوڏانهن ويندس بس. وڃان ٿو. ته معنيٰ ڪپڙا وپڙا مٽائي پوء مسئلو نه. ها. موزن سلو ڪجهه رڪارڊنگ ڪئي. رفليڪٽ ڪاري. ڪاري ڪي پاٺو. ٻيو ڏي حال سڪندر. دعائون قرب الله جا خوش لڳو ويو آ هي ثنا تنهنجي ڪريڪٽر ۾ ڇا ٿئي. منهنجي ڀيڻ آ ڪريڪٽر ۾. واه واه ائين ئي سدائين ڀيڻ ڀاء جو پيار محبت هجيو. مهرباني الله. سڄي واه ثنا ههڙو ڀاء ڇا ٿي سمجهين. بس سائين اهڙو ڀاء الله ڏيارايو آ ۽ الله حياتي ڏي منهنجي ڀاء کي الله خوش رکي سائين حياتي ڏي. دادلو ڀاء ٿا. ها منهنجي حور ڀيڻ آ اهڙي ڪا ڳالهه ڪونهي ها حور ڀيڻ آ. لازمي سائين ڪريڪٽر ۾ ڪو زال به ٿئي ٿو. ها صحيح ها اها به ڳالهه. ڪريڪٽر جيڪو ڪرڻو آ اسان کي ته ڪرڻو آ. ها ۽ گهوٽ ڪهڙو آ گهوٽ هيڏي ويٺو آ. پريان ويٺو آ. هي سائين ڀلا تان چئو ٿا سائين ٿا چئو. مان سائين سڏيندي آهيان. الله الله حياتي ڏيس الله حياتي ڏيس. مان ڪنهن مهل سر سڏيان ڪنهن مهل سائين اسان جي فيلڊ جو ڪم ئي اڇو ڪري اسان جا استاد آهن نه وڏا آهن. مولا مولا خوش رکندي پنتن پاڪ بابا. الله الله جو حبيب ڪندو هميشه خوش هوندي خوش هوندي بابا. وڏن ته وڏن جي عزت. خوش هوندي. ڏسو هوڏانهن هوڏانهن لڪ ڏيو. پوتي مٿي تي رکو. ٿورو بيڪ ڪيو نه اهو ڪانٽو شايد هڻبو آهي نه ٺيڪ آهي اوڪي ها اوڪي اوڪي نه نه بس ماسٽر هڻي ٿو ڪلوز ۾ ٺيڪ آهي سڪندر يس رڪارڊ مان به اوڏانهن وڃان ٿو ٺيڪ آهي ادا پر ٿورو خيال ڪجو پريشاني واري ڪيفيت سڪندر ڏسو ڪيو. ڀيڻ مان به اوڏانهن وڃان ٿو. پر ٺيڪ آ ادا پنهنجو خيال رکجان. ها منهنجي ڀيڻ تون نه گهٻراء. ڏسو ڏسوس وري هيڏانهن ڏسو ثنا ٿورو پريشان. ڪٽ ڪرو. اوڪي هلو. ثنا جا وٺو. ها وٺي سگهو. ٻائي جا وٺندو وڃ ويهه ميڪ اپ نه وڃي. کڻي آ اسٽوري کڻي اچ بابا. ميڪ اپ نه آڻو ان ڪري. هاڻي نه تون به ميڪ اپ. اسٽوري کڻي آ بابا. ڪير محنت ڪندو. اسان جي ويٺا اسان جي ويٺا شاگرد پنهنجا. ڪاٿي ٿو محنت. هتي جلبي جا. حڪم ته ڪر ڏس نه. پوء هيئن سڌي ڪر. اسان جو ڪريم مولو بابا. حڪم ڪر تون سڪندر صاحب. هي ممتاز خاصخيلي وڏي محنت ٿو ڪري. نه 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 پاتل اهو ساڳو هتي نه به سڪندر لڪ ڏجانس. ادا ڇا ٿيو؟ مينهن جو ڇا ٿيو؟ ادا ڇا ٿيو؟ مينهن نه ادا مينهن جو ڇا ٿيو؟ مينهن جو ڇا؟ ها ادا مينهن جو ڇا ٿيو؟ چوري ٿي وئي آ اهو. مينهن چوري ٿي وئي آ. مينهن جو ڇا ٿيو؟ مينهن جو ڇا ٿيو؟ اصل ۾ چوري ٿي وئي آ مينهن. ثنا جو ڏسو. جي. مان کي ڏسو هتي صحيح آ جو سر. ها. هاڻي هتي ڏسو ثنا ادي شولڊر کي ڏسو ڪلهي کي. اوڪي. هتي. موضوع ته هاڻي اهو شرير صحيح نه. هاڻي هيڏانهن اچو. اهو ڪتاب وڌيڪ هيڏي هي هي ڏس هتي. وٺي جي. موبائل رکي سگهو هي لڳي سو بس هي لڳو سائين ها جي ڪر بابا جلدي لڳي سو پريشر جو نه ڪر ها لک جي بابا آن رڪارڊ جي بابا هتي ڪيو ادا ٻيو خبر ڇا ٿيو؟ ادا ٻيو خبر ڇا ٿيو؟ ٻيو خبر مينهن ڇا ٿيو ادا مينهن ٿيو. ها ٿورو هتو هتان پگهر ٻڌو ٿورو هيو ادا ٻيو خبر مينهن جو ڇا ٿيو؟ پريشاني واري حالت بس اوڪي اوڪي ميڪ اپ لڳي جي. ادا ڏيو خبر مينهن جو ڇا ٿيو؟ ادي جيڪو هيء خبر پئي جيڪو آهي سو مينهن ڀر واري ڳوٺ ۾ لڳو آهي پيرو. ڪير آهن اهي ادا؟ ڪير آهن اهي ڪنڌار ادا؟ ڪير آهن ادا اهي ڪنڌار؟ جن سانول جي چوري ڪئي آ. جن سانول جي چوري. ادا سانول جي جن ادا سانول جي چوري ڪئي آ. جن ادا سانول جي چوري ڪئي آ. وري هڪڙو دفعو بابا. جن ادا سانول جي چوري ڪئي آ. جن ادا سانول جي چوري ڪئي آ. ادي اهي هن علائقي ۾ نوان آهن. پور ته پوء هاڻي ڇا ٿيندو ادا؟ پوء هاڻي ڇا ٿيندو ادا؟ ته پوء هاڻي ڇا ٿيندو ادا؟ ته پوء هاڻي ڇا ٿيندو ادا؟ لڳي ٿو ته وڏو جهيڙو ٿيندو. هو ٿورو پريشان ٿي وڃي. جهيڙو؟ ادا، سوٽ مينڌري وارا به ته اوڏانهن ويل آهن نه. پهريان چوندو حيرت ۾، جهيڙو؟ جهيڙو؟ پر ادا، سوٽ مينڌري وارا به ته اوڏانهن ويل آهن نه. پر ادا، سوٽ، سوٽ. سوٽ، سوٽ مينڌرو. سوٽ مينڌرو. سوٽ مينڌرو. سوٽ مينڌري وارا به ته اوڏانهن ويل آهن نه. پر ادا، سوٽ مينڌري وارا به ته اوڏانهن ويل آهن نه. ادي سانول وارا سگهين، ادا، خيال ڪجو، جهيڙو نه ڪجو. ادا خيال ڪجو جهيڙو نه ڪجو. ها منهنجي ڀيڻ تون پريشان نه ٿي. اوڪي زبردست.